بلي مالج انتم للستر رايه، بلي مالج انتم بالحق حجايه. اذا رايد مجرب واسمع البيه، ذول الكافيه وحجايه محجيه. بوياي ذول الكافيه وحجايه محجيه. اذا رايد زليم للزلم تتعنى، مكفف بالحكي وحكاية الرزنه. اذا رايد زليم للزلم تتعنى، مكفف بالحكي وحكاية الرزنه. بني مالك مضيف بحالك تمنى، ذول الكافيه وحجايه محجيه. وياي ذول الكافيه. إدارة الإنتاج أحمد مارنز. بني مال السواتر للحق القاهم، دندن بالوفا هم تلقى طرواهم. دندن بالوفا هم تلقى طرواهم. سالوفة شراف بكيفك طراهم، ولد شيوخ دولة وحلو طرواهم. سالوفة شرف وبكيفك طراهم، ولد شيوخ دولة وحلو طرواهم. واحدهم كل ويعادل المية، ذول الكافية وحجايه محجيه. ويا ذول الكامة. يا اهل الاصل انتو للعذر تجوى، ذول الكافية وحجايه محجيه. اوي ذول الكافية. وحجايه محجيه. الخوة العدكم وهي استاذ الاخوة، يا شروة ربيع ما خابت الشروة. الخوة العدكم وهي استاذ للخوة، يا شروة ربيع ما خابت الشروة. اللي يندق بينا فقره يموت بالنية، ذول الكافية وحجايه محجيه. ذول الكافية. إذا كنت من المتابعين الجدد اشترك الآن في القناة ليصلك الجديد بالضغط على الزر الأحمر أسفل القناة مع تفعيل الجرس، ولا تنسوا دعم المقطع بلايك. شكرا لكم جزيل الشكر. انا يعني منكم وبيكم وبن هاي الاسلاف ومتعايش المعاناه اللي انتم عايشين. اخوان احنا تعرفون كل الزين، بني مالك اليوم قبيله عريقه، بني مالك لها امتداد مو بس على مستوى البصره، امتداد على مستوى العراق وحتى الوطن العربي. احنا نقول باكر عضويه مجلس محافظه اللي متمثله ب 23 عضو. صعبه ما عندنا ممثليه باكر وصوت داخل مجلس المحافظه. لازم يكون لنا صوت قوي.